گوستگیں روچ ءَ ایران ءِ میزائل ارش ءَ پد پاکستان ءَ ایران ءِ ہلاپ پسئی کاروائی کتگ۔ پاکستان ءَ ایران ءِ صوبہ سیستان ءَ کاروائی ءِ نیام ءَ بازیں ناشرکار کشتگ۔ انٹیلیجنس ءِ معلومات ءَ بیوکیں اے آپریشن ءِ نام مرگ بر سرمچار ایر کنگ بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ وتی بریفنگ ءَ گوشتگ کہ انٹیلیجنس ءِ معلومات ءِ سرا بیوکیں آپریشن ءِ نام مرگ بر سرمچار ایر کنگ بوتگ۔ اے کاروائی ءَ پاکستان ءِ سرجمیں ہترہانی ہلاپ قومی سلامتی ءِ تحفظ ءُ دیمپانی ءِ غیر متزلزل عزمے۔ اے کاروائی پاکستان ءِ سرجمیں خطرہانی ہلاپ قومی سلامتی ءِ تحفظ ءُ دیمپانی ءِ غیر متزلزل عزمے۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ کہ ایران ءَ ہچ سویلین ءُ فوجی اہداف ءَ نشانہ جوڑ کنگ نہ بوتگ۔ گوستگیں روچ ءَ ایران ءِ میزائل ارش ءَ پد پاکستان ءَ ایران ءِ ہلاپ پسئی کاروائی کتگ۔ پاکستان ءَ ایران ءِ صوبہ سیستان ءَ کاروائی ءِ نیام ءَ بازیں ناشرکار کشتگ۔ انٹیلیجنس ءِ معلومات ءَ بیوکیں اے آپریشن ءِ نام مرگ بر سرمچار ایر کنگ بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ وتی بریفنگ ءَ گوشتگ کہ انٹیلیجنس ءِ معلومات ءِ سرا بیوکیں آپریشن ءِ نام مرگ بر سرمچار ایر کنگ بوتگ۔ اے کاروائی ءَ پاکستان ءِ سرجمیں ہترہانی ہلاپ قومی سلامتی ءِ تحفظ ءُ دیمپانی ءِ غیر متزلزل عزمے۔ اے کاروائی پاکستان ءِ سرجمیں خطرہانی ہلاپ قومی سلامتی ءِ تحفظ ءُ دیمپانی ءِ غیر متزلزل عزمے۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ کہ ایران ءَ ہچ سویلین ءُ فوجی اہداف ءَ نشانہ جوڑ کنگ نہ بوتگ۔